السلام علیکم دوستو، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پئے ہو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ ہیڈ احسان پور دے اتے کھڑا ہم تے تلے منجھاں ودیاں ہن، تھوڑا جیہا پاݨی بچیا کھڑا، اتھوں پاݨی پیوݨ واسطے۔ تے ہک بزرگ جیہا آدمی، انہیں کوں ٻاہر کیتی امدا تے منظر بڑا پیارا ہا۔ تے میں آکھیا ایہو دوستیں نال شیئر کیتا ونڄے۔ تے بڑا خوبصورت منظر ہے ہیڈ احسان پور دا۔ تے باقی جیڑھا مینہہ اتے چڑھدیاں پئن، ہیڈ تے نہر توں نکلدیاں پئن۔ تے ݙیکھو کیسا خوبصورت منظر ہے، بڑا پیارا منظر ہا۔ تے میں آکھیا بھئی او منظر اپݨے دوستیں کوں ݙکھاؤں، ایچ کے ٹی وی 70 دے ناظرین کوں ݙکھاؤں۔ اتنا خوبصورت منظر۔ اے ݙیکھو ناظرین، آہستہ آہستہ مینہہ ڳویں اتے چڑھدیاں ونڄن۔ اے اتے پرندے ٻہوں زیادہ ہن۔ تے ہیں سانگوں اساں آکھیا چلو لحظہ ہک دوستیں کوں شام دے پہر دی سیر کروں۔ تے اے ݙیکھو ناظرین، کیویں مینہہ اتے پیار نال، آرام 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 نال چڑھدیاں آمدیاں ہن۔ تے اے ݙیکھو سئیں، چاچا وچ کھڑے چھا، انہیں کوں اتے ہٹکیندا کھڑے، آہستہ آہستہ اتے چڑھدیاں آمدیاں منجھاں۔ تے ہݨ ݙیکھ گھنو کہ ناظرین اتے چڑھ ڳئن۔ تے پروں ہک ٹرالی ڳنے دی بھری آمدی ہے۔ او وی ݙیکھو کہ ہیڈ they اتے کیسا منظر ہے خوبصورت۔ ایݙوں گاݙی آمدی، کار آمدی پئی ہے۔ اے ݙیکھو ناظرین، بڑا خوبصورت منظر ہے شام دا۔ تے میں آکھے ناظرین کوں ݙکھاؤں، تساں ساݙے چینل کوں ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کرو، گھنٹی دا بٹن۔